بسم الله. السلام عليكم ورحمة الله وبركاته. الله يبارك بركاته كسور هذا جنة المديد. أرين أدو حنون بدن وأن كسي حنواي حري أين دون أنا إلو ذاقو إلهي تبارك وتعالى وهرين هؤلنا حريستو ولكن عبد مريد دارة أجاكس إلهي تبارك وتعالى دنوك تيس هدافو إلهي تبارك وتعالى جنة ذهو يجيس هكدقو إنتا سوى مقدمة هري أن واحد جرا ونارو دبعا صوماليات مخشي كرو رنهانتي إسلام يقارو حيهين كلي هذا لذا نوع سو كلا دبعا إني جهلي دبعا ككيانة أيان أبضينا أيا وهذه مسلميه دبعا أيا دور كومنتي حقا يوتيوب كي فيسبوك ما دام عن كهالي كخوري وحضر كيسا دبك بخولكي بسقاشن إيو تدبو تقريبا أما سقاشن إسي ديد ويلي بده وحي هايان دات وضا نحريستا إلهي دبعا مغفرو إيو دم بداف إيو وناغ أغبريا ولكن أنا غيريو لكن لبداسي برسنتج أما سدح لاسي برسنتج أيا أرما آدي آد أن أريا بي محان كور هاي كغحل لي ماشا دبعا نا تا إيا كانت فيديو وين أندو قف حلمي وحا ما أو قلما إن لغحل الله نحريستو ما وحو أها سيدا أي شيئين مجرم أو كذا أو كذا أو كذا أو إنت مقع أي شيئين سبحان الله أسأل أهان قف كدنتا وحي إلهي تبارك وتعالى ودن بيأه كقري ولتغي ولهرجوغا عمل كيسا وهايا لكن فيديو غان أجديس وحي تحي أريمه نوعا وكلا أو ينقوب بغيه نوجران sabab taasa keenaysa marka baahida jirta darteeda maadaama baahidaasi wariiba ay tahay baahi aad u weyn inaan ka hadlo qofka muslimka ah ee macaasida ku jiray midan diinta ma xika qabta ma loo naxriisan kara oo dambi laaf alle ma loo weydiin kara een asoo nool iyo asoo dhintaba diinta ma xika qabta ugu horeen jawaabta diiniyan hadaan ku siiyo diinta way banaynaysaa weyn oo gashaa cidda la diiday in loo dambi dhaaf weydiiyo loo naxariisto oo maxaan ku dhahay taraxum loo sameeyo waa midda gaalka ah u fiirso qofka gaalka ah weeyaan adilada ma rabo inaan soo ururiyo dhammaan laakiin waxaan doonayaa inaan ku fahansiiyo keliya inaad ogaato maxaa yeelay cid alle cid aad ku qanacsan tahay ama sheekh adiga dabcan aad aaminsan tahay aad weydiin kartaa qofka muslimka ah ترحم إيو إن إلهي نحريس لو ويديو وحو دونا بها كجيرو فاسقة أهادو إلهي تبارك وتعالى نحريس اسم لو ويدين كرا وحنكو إري ها أديغان وحنكو ديرا يا شيخ دونتا طبعا إنا الأدو وآت سو ويديسو مدى سواتا كومنتيا ده آتكو حنونك بادن دبعا مربو إنان ولا أخريو لكن قاري يران أخينا يا كانت على النقضة وان اوغا هاي هنا يهين سنسيتيف او اد معناها دري مورا خاصة تنا دادكو قد انتي ودوا اريمه نوعا وكال اني ديوه دكو دعانوا كحوما لكن وحونا نوخنا بإذن الله تعالى ان اساق عشر ان كدي غنو عدو فيديو وان قارنا اني انو قطو عشر سيقف حدو ان نغد انتو دبعا اين المركل اوغو كتسو من حال ده نوع سوكرا معناها وحي ليهين اما خوف كان اولي هاي qaarkood magacyada carabiga ugu qoran wuxuu leeyahay in qof faasiq ah aad ka hadasho adoo wadaad sheeganaya ilaahay naxariistiisa u weydiiso diintay ku banaysay waa sida hadalkiisa markaasaa xadiithu soo qaatay meesha aananba oolin baba yaraatee wuxuu yiri qaala rasuulullaahi sallallaahu calayhi wasallam law ta'lamuuna maa a'lam la dhaxiktum qaliilan wala bakaytum kathiira xadiithkan يوم حاسك قال وعو كهل حديث أنا نفسر وحو حديث كلا يلحي لو تعلمون ما أعلم رسولك الله صلى الله عليه وسلم حداد أغان لهذين وحن أغهي لضحكتم قليلا إن يرد قصر لهذين ولا بكيتم كثيرا إن بضا نود أغان لهذين يعني هي آخر إيو جنة إيو النار إيو وحو البو إلهي دبارك وتعالى ودياري حداد أغتهين إنت أني قال أغهي إن بضا نود أغان لهذين إن يرد نود قصر لهذين xadiidkan haddaan arrinta qosol ka soo qaadanno sidaan u maraynaa sidaas ula jeedaay ma aadan qosli lahayn lama dhihin
marka qosol xadiidka lagu ma xarimin ku sabta qofkan u soo khaatir ma garan karo haba yaraatay ma sheegi karo halkaasna go gudbeyna qofkan kale wuxuu yiri waxaad mataleysa wadaad qof diinta alle ku jeesjeesi jiray gaalnimo na muujisan jiray waa sidaas gaalnimo na muujisan jiray ayaad naxariis iyo alle uga baryaysaa janno inuu geeyo kaa oo kale waa laga nasanayaa oo addoommada alle fasahaadkiisa ka nasanayaan markaasuu xabaalayaa la xawla wala quwata illaa billah qof kale wuxuu yidhi hadalkan sheekhu aad ku hadashay ilama qumana maxaa yeelay qof ahlunaar ah waa sida hadalku u dhigay ayaad he ilaahay u baryaysaa adigana lamidaa tahay qofkana sidaas uu leeyahay ahlunaar ah la xawla wala quwata illaa billah wallaahi way badan yihiin mana rabo inaan dabcan sii fogaado laakiin dadkaanaa nagu jira oo tiro badan horta waxaan xaqiijinayaa oo aadna aad ila og tahay ajakis iyo inta lamidka ah ayagoo meesha dabcan lagu haysto qofkan tusaale ahaan wuxuu leeyahay masraxa macaasida masraxa qaawanaanta masraxa alle ku caasinta masraxa gaalnimada masraxa adiga dhoon sheeu tiriyey haddaan marka meesha ka soo qaadanno asagoo dad ku dulminaya masraxaasi ku caynaya dad ku dhacaya dad ku dilaaya dad ma aana arag kolley haddaad aragta waa nala wadaagaysaa laakiin qofkan qofkii dhintay meedka ahaa ka baxsan la intaasoo xumaan ah asaga iyo dadka tirada badane macnaha ku tuuraaya adigaa dabcan ay tahay inaad isfiiriso isku laabato maxaa yeelay qof dhintay iyo qof noolba adig way kaa baxsan layihiin qofkanna he haddaan ka soo qaadno waxa uu ku jiray aan dhahna sidaasay ahaayeen dabcan hadal ayaa ii dambeeya haddaan ka soo qaadno sida adigaa tiri muxuu kaa mudayaa adiga muslin ahaan waxaan ka soo qaadaynaa sida adiga aad tiri inuu yahay muxuu kaa mudan yahay marka qofka macaasida ku dhinta u fiirso oo la xaqiijiyo inuunan toobad keenin igahoo hadalkan wuxuu ku dhex jiraa mashiicada alle subxaana wa tacaala khaasatan qofka muslimka ka hadlaynaa agu qofka muslimkaan ka hadlaynaa qofka macaasida ku dhinta la og yahay inuunan ka toobad keenin wa huwa taxta mashiicati illah qofka wuxuu ku sugan yahay mashiicada alle subxaana wa tacaala in shaaa hadduu alla doono tabaaraka wa tacaala ghafara lah wa u dambi dhaafaya u fiirso naxariista alle tabaaraka wa tacaala weynideeda iyo intay la eg tahay ilaahay hadduu doono u dambi dhaafaya wa in shaaa cadaba hadduu doonona alle subxaana wa tacaala wuu cadaabaya laakiin aan ku sii hal cadaabtaasi ma ahaanayso in ilaahay tabaarak wa tacaala uu qofka naarta ku waariyo mufiiso kadalika yuriihim allahu acmaalahum xasanaatin calayhim wamaa hum bikhaarijiina min annaar ay kuwa naarta ku waaraaya oo acmaashooda iyo xumaantay sameen lagu cadaabaayo gaalada weeyaan kuwa naarta ku waaraaya amaa muslimka kuma waaraayo naarta haddii la naaro la cadaabo ma sahlana in naar qofka la geliyo ma sahlana ma yara waa sax laakiin naar kuma waaraayo qofka muslimka ah si walba macaasi u sameeyey waa la cadaabaya cadaabta la cadaabayana waxay la eg tahay hadda macaasidii iyo xumaantu alle subxaana wa tacaala ka galay intay la eg tahay la xawla wala quwata illa billah waan ku xumahay arrimaha noocan oo kale ah inaan ka hadalno laakiin jahligan jira waa inaan un wax ka tilmaamnaa ka bixinaa intaan awoodno dabcan marka uma baxayno hadallada qaar saan sheegay commentyada tirada badanna uma baxaayo way badan yihiin dhowr qof weeyaan qofkan haddaan isagana ku daro yacnihi wuxuu leeyahay ninkan dhulkii alle iyo addoommada alle ayaa ka nastay wayna ka nasan doonaan lama tabaayo u fiirso waxaa tabaaya keliya macaasi iyo ahlumacaasi iyo dadka xunxuna tabaaya laakiin dadka wanaagsan waxay ku tuuraayaan oo ay leeyihiin kuwa naarta ay leeyihiin su-aasha meesha imaanaysa waxay tahay macnaha cadaab uu alle qofkan cadaabo adiga maxaad ka helaysaa faa'iidada adiga kaa soo galaysa in ilaahay tabaaraka wa tacaala qofka uu cadaabo maxay tahay
بل نلا ولا الله بركيه قف كان إلهي عذاب الله بريسي وثباريسا لكن فائدة كاسو بريس من الأول ذلك تمنوشي كرتا ما حد كفائدة إيسا ما حد كفائدة إيسا وأرنت أن روينا نلقى هذا قبر مقع قبري وضطا ما قرنكر إني قبرتا إني ننتهي ما قرنكر هبيراتي أيا ما أخان ميل قفك كحنو سنيهي أي كحنو سنتها يعني أفر مري كسو الله أبطي أفر مر وليب كومنتي هذا دير وحن كهد الله يا وكومنتي هذا فيديو كان كهد لي فيسبوك يوتيوب كان لا بد وان كهد الله يا دور مري كسو الله أبطي أفر مر حال مر قفك أنتو كومنتي خبرو أيوه هذا الكل ما يسمع كلام مكتاي مر لبات مر سد حال مر أفرات انتبه أي كل جنتها قفك هذا أنت إي عذاب الله إيوه عريري إيوه رفض إي إله أوي الدين إيساء أو إي لا يضحي معناها حضر أن لشيك بل قفيه محاكاسو قرايا فإذا ذات كهلي سمحيتها بالله عليكم نلو ذاقا بل هدين فإذا جت أنا نلو ذاقني أنا قلني يا بل نو شيك محا فإذا وحاسوا رسول الله صلى الله عليه وسلم يهود إنت وي ماذا أكتي سهي مركا يكون لسايان نش إلا هيا أيقو رجينا يا إنه أن حديثه له يرحمكم الله أيوة رجينا هي هذا فيسو الله سبحانه وتعالى حوله يعرفون نعمة الله ثم ينكرونها يعني رسول الله إن رسولك اللي هي إن إلهي تبارك وتعالى نبي ودورتي رسول الله صادر إنه يهوى أجيهن لكن إن كلا يعني رحمة الدنيا يعني إنه يرحمك الله أوله لكن رسولك عليه الصلاة والسلام حوله سبيجري يهديكم الله سياسة ودعين جري إلهي إذا حلولي هذا أوفيس هنون أيا قالك إلهي لو غبر يا معنى هذا ما حي قفك هدو هنونه جنو قرايا كي سو هنوني مسلم كان نخضي لكن معاصي ذا كسقنا أما معاصي ذا كده حجري لا بحالو كجرأون مد أي ولي بقى أقو أضقتها إن الأقاده مد وحيد هاي دم بداف إنو إلهي دم بداف ويديستو إنو قفك كتوبتك إنو خاصة خاصة دك معاصيده كجلي اي حنون صنايا مدى سرير تجيفايا مدى مركا لا حتى مال مال حقديكو سرير تجيفايا حنونكا طبعا لا تجيفه لا تسايو حنونكي دبتيسا لا تسايو قاربدنو كميد ايا توبت كينا قاربدنو كميد ايا لا اركا ايغو معاصي لو اوغا لا اله الا الله محمد رسول ايغو دحاي فيديو لا هيا دركتين خاصه يوتيوب كي وخلمت اذكاركتين مركا ميد واتاسا ميد كان وحي تحي قفك معاصي وكجري سيو معاصي وكجري غفلها بين وصاحي كب سيو سوق تري الا ان الله سبحانه وتعالى وحوليه الله يتوفى الانفس حين موتها مفسد الله سبحانه وتعالى وحو دبعا غير الانسيا اما ادمتا marka la qofsado ila wala marhaladood marhalad wa qofka nafsada waxaa laga qaadaya si abad al abad oo ana sulla barin yaani mo dhintay ويصول الله عندهم طبعا لكن أدونك أهان ددكي أيو كغتك آيا حين موتها مد آن قمان أولي لي والتي لم تمد مد آنان بمنا ونفسد لغا قادن سيد توس أن لغا قادن في منامها هردد يكون لمتا قيري ريق دميسا همين والبعيد يسيحة الله سبحانه وتعالى أوفي سوحو ليه مكا فيمسك التي قضى عليها الموت وحو ألي قبتها إلى الروح دخفك وألغا صاري مركو سيحه الله تبارك وتعالى أمسو عليه مركا الروح ذا قفكي كمسو عليه أو لمسو فسح الروح ذي قفكي لوقر إن لقاق على مركا والتقي فيمسك التي قضى عليها الموت ويرسل الأخرى إلى أجل مسمى تي كرنا والله صوف السحايا أو أنا قي أو أديق أو قف أو هبل أو هبلاي ما أنت دبعا عن هالينه إيه أنت دبعا في سنتون تي وحلمت كا مركا قفكا سيدا المفسد اللقاق على ذي غفلة كودين تاي لو أغانا قف معاسي كجرة أفيرسو قف معاسي كجرة لو أغانو يحي أيا دين توحي هاي كوفا صحيسا إن أدون حريستو إن يعني ترحمك إن قف كان قد أدعيسو دم بلا فعل ويديسو تبارك وتعالى محايا لي هذه الشخصية دارة إن ألو عذاب قف كان وحكاسو قال يا مرحب قولي دبعن كومة ديسان إيسي باور كومة ليسي هنتي مال كومة ليسي لكن خوفك ورالك هذا المسلم كأن الحريص اللي هو يديسه دم بلاف اللي هو يديسه وحيتو سيسا وناقة خلبي هذا كجرة
وحي تسيسا الراحمون يرحمهم الرحمن ددك نحريست له قلبي وضع نحريست يكجرته الله تبارك وتعالى نحريست واسدا مركا نحريست قفك إكتك تاني هاي عكسي جيدا ويان صمها قفك نحريست لهان وعكسي جيدا مركا أذيك أن ما أنت كجهز جيسا يا قفك دينتي ولا الكاس دينتي oo xumaanta ka sheegaya ee ceynaya ee naar iyo balaayo dabcan ugu gondinaya in aad adiga haysid oo kale masiirkaad muxuu noqon doonaa halkeed ku dambeyn doontaa culimada waaweyn ee ilaahay u naxariistay la weydiiyey casrigeenan arinta khaasatan waxaa ka mid ah sheekh ibn Uthaymeen iyo sheekh ibn Baz rahimahumullah ta'ala ilaahay wada naxariisto iyo dhammaan culimada badan mucaasiriin ah su'aashaasi oo ah qofka macaasida ku jiray ku dhintay macaasidii ama ha ka toobad keen ama yana ka toobad keenin ilaahay ma loo weydiin karaa naxariis dembi dhaaf janno iyo wixii lamidka ah kitaabka midig in laga siiyo ma loo weydiin karaa labada wixii ku jaamin nacam sabab qofkan gaal ma uunan ahayn laguma ogeyn gaalnimo u fiirso alle tabaaraka wa tacaala aayadda uu ku leeyahay ina allaha laa yagfiru an yushraka bihi wayagfiru maa duuna dalika liman yashaa liman yashaa ويغفر ما دون ذلك ما دون ذلك الله تبارك وتعالى شرك يقولون ضافن دنبي أهان محايرة ودنبي وقوة إلى إله لغاقل لكن وحي قصوا هنا الشرك الله هو ضافة عدو الدونة هذه مركة وحاكو قصائية تابا إنا تكهل الشو تابا إنا تفهريسو هل كيت كدن بيني سا إنا تدبعا تاكول وشو ما أهان قف وح على وحي دبع هو كسب ضي شق يستي هنا تكون مشغول شو ما عندك شيء تمام هل كاسي سؤال هاسي يو كومنتي لا سؤالك قول لي تا أنا وقت تجينا وحن هذا يا خيبة الدم به وهذا الحين كان كسابس أنت أنا خيبتك الأوجد بن عفون لبق سام كده رايح رادي نخضة وحيهين قف كان قف كان كه بها رايح أما سيدا أوجد دارسن إن العذابه ما أبي هاي sidan hore u soo sheegay inuu qofkan mashiicada Alle uu ku jiro oo haduu doono uu cafinaayo sida u fiirso ninkii qisadii Nabi Ilaahay Muhammad (alayhi salaatu wasalaam) uu nooga warramay labadiina reer Bani Israa'iil dadkii hore ka mid ahaa ee midkii wanaagsanaa ee diin iyo wanaag iyo isku sheegay maalin walba soo akmaray ninkii kale macaasida ku jiray oo dhahay maalin walba intuu soo akmaro yaa hada iska daa waxaan aad ku jirto oo maalin walba ku soo mara macaasi soo sameynayo markaas oo asaga dadcan waxuu su'aal ka xaday inuu wanaagsan yahay oo qatar yahay ayuu su'aal ka maalin walba uu ku dhagayay wuxuu dhahaa war ka joog war macaasida sameyn war macaas markii dambi ku xanaaqay macnaa wuxuu u maleynayaa in asaga macaasida hee laga garaayo in dambi asaga laga sameeyo u maleynayaa markaas intuu xanaaq si dadcan dadka ay tamaayeen sidaas oo kale intuu ki xanaaqay marka ayaa wuxuu yiri ki macaasida ku jiro ku dhahay ogow wallahi ilaahay kuma dambi dhaafayo ama wallahi ilaahay janno kuma gelinayo labada boo su'aal dadcan oo shaki ahaan ilaahay dambiga lama dhaafay ilaahay jannadiisa ma galaysid ayuu sidaa yiri rasuulka wuxuu noo qisoonayaa labadiiba inta la oofsaday markay dhinteen ayaa labadiiba ilaahay tabaaraka wa tacaala soo istaajiyay uu calayhi markaasaa la yiri kii u fiirso macaasida ku jiray xumaanta ku jiray ayaa waxaa la yiri kaale adiga socod jannada u kaxeeya raxmadeeda u kaxeeya kii kalaa la soo wacay la yiri ma aabaa magaceyga ugu dhaaran kara ما أبا إيجا وكيل ما أبا رحمة دي العيد ودي ذي كلا ما أبا جنة دي العيد كرجي بكلا وكحية نارتا وكي دين إيه وناك إيه وشجرة إيه وكاس نار عسير وكحينا يا ميد وتأسى ميد كلا واحد هاي قف أد أكتها قال لي مش شكتي يعني في العام أو الله سبحانه وتعالى وحو القرآن بيسمع وش شجرة يا أولي هاي موسى وهارون وتذا اذهب إلى فرعون إنه طغى فرعون هذا هو كبري عاسي ونخضي ومعاسي ولي ميدو كذا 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 حمانته تسمينا هذا صعب سو دبعا وعذية فقولا له قولا لينا لعله يتذكر أو يخشى هذا الوناكسا أو جل عنا كل سوى خطلا لعله يتذكر أو يخشى إنو كوانا قاتال الأركاء إنو بخذين أي قلبي يسكشى الأركاء ألا إنو أجيه تبارك وتعالى إنو قال لما كل منا ورحل كي كامر إن آيات كاسي ورحل كي كامر تنحريس تنوع سوكر إلهي أو نبرايو رسولك إنه وش شيء جاي حل كي كامر مرك أنت تاسن ليه هاي مدك الوحن ليه هاي بين عكلي هذا نوع ما هذا ولا لها أدونك آتك أو مشكوري جارحان
إلاوي إلهي لكلن كيسا غفلة بضن كجرة إيه معاسيدة كجرة إيه حمانت لح دبالان آيا إيه دعي كرتو سيدة نوعا إيه وحلميتك اللي سكوه قبصادة دبعا إيه دعي كرتو إيه أريمها نوعا وكراء لمشادة نوعا وكراء قفل إيه قيانو خوي المركو قدنتو ولا ريال وحيد لما إنو تهوى محي ديقنين وحي إنو تهي وحان قوانا قادنو وحي إنو تهي إنو كبلا ربنو قفك دبعن قفي ود سعودين ويقاني أما كركا سكي يقانا أما سيف يعنى إسو يقانان لنتا وإنو إس كلها بتاع إسفيريا محان كجرا محان دبعن لكل مدونا قرمان لمنايا وإنو إسو يديا وإنو جنق بسكو سميا وإنو إسبارا وإن وح الله وحي كخل دنا حمان أو كجرو وكبحة محايلي ما اللي جوسه جل موجت قف أجن مره سيدا درت هذا هذا كم كوبين ورا أنت هذا لمن إله أتوبت كين إن يرى حمان أهداد كجرتو ابن آدم أنا ما وضقفينا قال أنا سمعنا الله أنكو عاسينا أنت بقى وين هذا محايلي سيدا صا إله نو أبوري سيدا صا النهي ها لو لم تذنبوا حدوا فيني رسولك الله صلى الله عليه وسلم معنا ملائك متهين ذنبي واتقليسان الله وحقوت المامين لا يعصون الله ما أمرهم ويفعلون ما يؤمرون معصومين ردها إلهي معاسيان ملائك تبيان أما أنا أريق ذنوبا نقدع عيسى قففا نقدع عايا حمانا سمين إن سيدا درت هذا قفك وناكسانا وحقو يهي كان حمانا تمركو سمينيو إلهي قول الله أبتان الذين إذا فعلوا فاحشة أو ظلموا أنفسهم ذكروا الله فاستغفروا لذنوبهم وكوا مرأة المركي حمان سميان لبات سميان ذنوب يالك القران مركي ببلالوغة حسوستة إلهي قول الله أبتا دم بلا فوي ديستة كوا ويان كل أماني ولا فيديو غنا دوكو سو قالوا إن بضان اسكو الله أبو حرد هذا فيري إلهي قول الله أبو إلهي تبارك وتعالى ويديسو إنو هي حدي آد ودى سياد إسلام حياة كسر غنتهاي إنه إلهي كرسول ليحيو كهنونيو كوناديو حتى هدي أس أقتها إلهي والله وارفي عنهاي هنون إيه سكمان إلهي ويديسو نعم ما أجد ماشط كده بينيسو أنا سيدك كله كده رأي وآد مهم وآ دين تنين إذا كفوا جين كونوعة أو كراء إيه من فجيل آية وطبعا إذا كدر إني دين إذا كحجان إذا كمحجان عد دين إذا كحجت ملهن قف والبا أسقو إلهي تبارك وتعالى حساب تمايا قف والبمرك قبل اللي قلنا أيوه عد كلا أو مركز وكيل قلنا قنا يسوا للاويدين أيوه للترجمة أيوه ما جرتوا لا قف والبأسرة إلهي تبارك وتعالى ويدين وحي دين ديز قصة أصلا عد مركز ها هي يعني دين تراعي سن وعذار كيسا قف قف ربعنا دبعا وانيو وانيو وانا ما هني وعنا يا إلهي كبر توقعته خائناته سانته مجرماته وحنا هذا الشيء ينأكل معناها إلهي كم دم بلافا إلى نهار الجليس أوكله وأنا ما هدفع وأسكي إذا بدرو أستغى مركوح إيسو أركائن وهي قمي يحي وانا أكسين يحي والحمان تن إيو أيضا كابحي سأتخف كان كتو ريسو ميادا أغين إن لو وعدا بايدغتا إن الحمان تهي أو ما يلفظ من قول إلا لديه رقيب العتيد كتابين يقشي ميادا أغين مركو ولا لها خيري قو هو وح على وحي أتكسو غان تهي أغون عندنا أقدقين عندنا أقابيالين محايل أديغا إسكاله ونفس هذا وأدي الله تبارك تعروح إذا كان نحيه إذنين الدين تكايحك سن صلى الله عليه وآله الله تبارك وتعالى عد أظانا هي كحش مينين عد أظانا أغبقين الله يا ذا إنك رحيسا دينة الله يعني إلهي أذيك رحدين اللقين يعني ترجمان لغون نقن يا إلهي أذيك أصول الله أبو الربي تانك هذا أصول الله أبو ما أنت أصول الله أبو حدد نوشها أصول الله أبو إنت نفك وجهت أصول الله الله كبرك أيو وجزاكم الله تعالى خيرا والسلام عليكم ورحمة الله وبركاته. صديق ليس ينفع يوم بؤس قريب من عدو في القياس وما يبقى الصديق بكل عسر ولا الإخوان إلا للتآسي عمرت الدهر.